بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، دریائے سندھ دی ابتدا چین دے برفانی پہاڑی علاقے تبت توں شروع تھیندی ہے تے جیڑھا جموں کشمیر دے علاقے لداخ توں گزردے ہوئے پاکستان دی حدود دے اندر داخل تھیندے۔ اے دریا پاکستان دے میدانی علاقیں دے اندروں سفر کریندے ہوئے بحیرہ عرب دے اندر ونڄ ملدے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں موجود ہاں دریائے سندھ دے مشرقی کنارے اتے۔ اے ڈیرہ غازی خان دا علاقہ ہے، غازی گھاٹ۔ اڄ اساں ایں دریائے سندھ دے کنارے اتے موجود لوگیں دی رہن سہن اور اتھوں دی آبادی اور اتھوں دے لوگیں دے کلچر کوں ݙکھیسوں وی سہی اور ایں دریائے سندھ دی سیر وی کریسوں اور تہاکوں اتھوں دے ٻہوں سارا پیارا ماحول وی ݙکھیسوں اور اتھوں دے رہن سہن وی ݙکھیسوں۔ دوستو، ایں ویڈیو دے وچ ݙکھائے ونڄݨ والے علاقے ڈیرہ غازی خان دے علاقے ہن اور اے دریائے سندھ دے مغربی کنارے ہن، جتھاں لوگ سادہ اور پرسکون زندگی بسر کریندن۔ اتھوں دے لوگ سادہ ہن اور اے سادہ زندگی گزریندن۔ اے لوگ قدرت اور فطرت دے ٻہوں قریب ہن اور قدرت کوں انجوائے کریندن۔ جیڑھے گرمی دے موسم دے وچ ٹھڈی چھاں دے تلے ٻہہ کے درختیں دی ٹھنڈی چھاں لویندن، جیڑھے پاݨی پیوݨ واسطے تازہ کھوہ دا پاݨی کڈھ کے استعمال کریندن۔ اے قدرتی زندگی ہے اور اکثر پاکستان دے دیہاتی علاقیں دے وچ لوگ ایویں ہی زندگی بسر کریندن اور لوگیں دا رہن سہن ایویں ہی خوبصورت ہوندے۔ دوستو، دریائے سندھ دی سیر کرݨ دے بعد اگر مچھی نہ کھادی ونڄے تاں اے ہک زیادتی آلی ڳالھ ہے۔ مچھی دریائے سندھ دی پہچان ہے۔ دوستو، مچھلی کھاوݨ دے فوراً ہی بعد اساں تمام دوستیں دریا دے اندر سیر کرݨ دا فیصلہ کیتے اور ہک کشتی آلے کوں روک کے تمام دوست کشتی دے اندر سوار تھی ڳئے ہیں اور دریا دی خوب سیر کیتی سے اور پاݨی دے اندر لطف اندوز تھئے ہیں۔ غروب تھیندے ہوئے سورج دا خوبصورت منظر اور چلدا ہویا دریا دا دھیمی دھیمی رفتار دے وچ خوبصورت پاݨی اور دور دراز نظر آوݨ آلیاں تیردیاں ہویاں کشتیاں ہک خوبصورت منظر پیش کریندیاں۔